رسول اللہ۔ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا من يقدر على حوائج السائلين، يا من يعلم ما في الضمير، يا منفس عن المكروبين، يا مفرج عن المغمومين، يا راحم الشيخ الكبير، يا رازق الطفل الصغير، يا من لا يحتاج إلى التفسير، صل على محمد وآل محمد صلوات۔ اپݨے اپݨے حاجات دی برآوری واسطے صلوات۔ بانیانِ مجلس دے عبادات دی قبولیت واسطے صلوات پڑھو۔ جن مرحومین دے ایصالِ ثواب دی مجلس ہے، انہاں دی بخشش و بلندیِ درجات واسطے صلوات پڑھو۔ 12ویں آقا دے تعجیلِ ظہور واسطے ہک اچی صلوات۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ خالق دا نام بلند ہے، مل کے نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت یا رسول اللہ، نعرۂ رسالت یا رسول اللہ، نعرۂ حیدری۔ جیویں نام سوہݨا ہے، مل کے نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ صل على محمد وآل محمد۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير۔ الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات. صل على محمد. سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اچی صلوات. اللهم صل على محمد وآل وعلى أولاده الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد قال المعصوم عليه الصلاة والسلام: ثلاث لا يضره معهن شيء. صلوات. اللہ کریم سادات کرام دا اے اہتمام اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ مالک کون و مکان جناب دا ٹر آیا اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ ترائے جاہیں تے، ترائے موقعیاں تے، ترائے کم کرے، او کݙاں پریشان نہ ہوسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یا علی، مولا کیڑھے کیڑھے کم ہن، کیڑھے کیڑھے ویلے کرنن؟ فرمایا، الدعاء عند الکربات، جے مشکل اچ پھس ونڄے، وت دعا نہ بھلیں۔ جیڑھا مشکل ویلے رب کوں نہ بھلے نا، وت اوندیاں مشکلاں آسان ہو ویندیاں۔ الدعاء عند الکربات، بھاویں او مشکل مالی ہووے، تے بھاویں بندہ بے اولاد ہووے، بھاویں بندہ غریب ہووے، بھاویں بندہ بیمار ہووے، بھاویں بندہ کلھا ہووے، جیڑھا بندہ مشکل ویلے رب کوں یاد کریسی، اللہ اوندیاں مشکلاں دور فرما چھوڑیسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیغمبر دی زندگی دے دو دور ہن، ہک مکہ چ گزاریا، ٻیا مدینے چ گزاریا۔ جݙاں پیغمبر مکہ چوں ہجرت کر کے مدینے تشریف گھن آئن، مدینے دا ہک تاجر ہائی، روي أن تاجرا في زمان النبي يسافر من المدينة إلى الشام۔ بندہ تاجر ہا، تجارت کریندا شام دے ملک، ایں اٹھ سامان دے لݙن۔ توجہ ہے میرے پاس۔ سامان تجارت تیار کیتا ہے، ولا يصحب القوافل، کہیں قافلے دا انتظار نسی کیتا، کلھا ٹر پئے۔ توکلا علی اللہ، اللہ تے بھروسہ کر کے۔ آبادی مدینے دی مکی ہے، پہاڑی علاقہ ہے۔ جلے آبادی مکی ہے تے صحرا آئے، عرض له لص، ہر پاسوں ایکوں ڈاکو ویڑھ ڳئن، سنگتی ہس کوئی نہ جیڑھا مدد کرے ہا۔ توجہ ہے میرے پاسے۔ جلے انہاں مال لٹیا ہے نا تے ایں ݙٹھا ہے بھئی اے مال ہی لٹی کھڑن تے میکوں قتل وی کریندن۔ ایں منت کیتی، خذ المال ودعنی، تیکوں میݙے مال دی لوڑ ہئی، او تئیں لٹ گھدے۔ میݙے نکے نکے ٻچے، میکوں مار نہیں، میکوں قتل نہ کر۔ ایں کیتی ہے منت، انہاں منت منی ہے۔ او مال لٹ کے ٹرن، اے وت نہ سڄے دوڑے، نہ کھٻے دوڑے۔ روایت آہدی ہے، اتھائیں کھڑ کے صلى أربع ركعات، ݙو ݙو کر کے چار رکعتاں نماز پڑھی ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ مکی ہے نماز تے ایں ہتھ دعا دے بلند کیتن، یا ودود یا ودود، یا ذا العرش المجید، یا مبدئ یا معید۔ توجہ ہے میری پاسے۔ سبحان اللہ۔ او 70 ماواں کولوں ودھ کے پیار کرݨ والا اللہ، یا ذا العرش المجید، عرش دا مالک اللہ، یا مبدئ یا معید، کائنات بݨائی تیں ہے تے قیامت تݙاں آسی جݙاں توں چاہسیں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ أسألك بنور وجهك الذي ملأ أركان عرشك۔ میݙا اللہ، تیکوں اس نور دا واسطہ جیندی وجہ توں زمین اور آسمان منور ہے۔ وبقدرتك التي قدرت بها على جميع خلقك۔ میݙا اللہ، توں علی کل شیء قدیر ہیں تے ہر شے تیݙے قبضہ قدرت وچ ہے۔ ہر کوئی تیݙا محتاج ہے، توں بے نیاز ہیں۔ تیکوں اپݨی قدرت دا واسطہ۔ وبرحمتك التي وسعت كل شيء۔ میݙا اللہ ہر شے دا ٻنا ہے، تیݙی رحمت دا ٻنا کوئی نہیں۔ اغثنی، میݙا ایں صحرا اچ کون ہے، میݙی مدد فرما۔ وصل علی محمد و آل محمد، اغثنی، نبی اور آل نبی دا واسطہ، ایں مشکل گھڑی چ میݙی مدد فرما۔ ایں دعا مکائی ہے یا روایت دے فإذا بفارس علی فرس اشہب علیہ ثیاب خضر، ہک سبز پوش نوجوان ہئی جیڑھا گھوڑے تے سوار ہئی۔ بیدہ رمح، اوندے ہتھ اچ ہئی نیزہ۔ او سامݨے آئے تے اوں گھوڑا دوڑائے انہاں ڈاکواں آلے پاسے۔ طعن طعنۃ فقتلہ، اس ڈاکواں کوں مارے۔ وت گھوڑا موڑ کے ایں بندے کول آئے۔ میں تعارف کراوݨا ہے جو میں ہاں کون تے میکوں بھیجا کئیں ہے۔ انا ملک من السماء الثالثۃ، میں تریجھے آسمان تے رہݨ والا فرشتہ ہاں۔ حین دعوت سمعنا ابواب السماء قد فتحت، جیلے تئیں دعا مکائی ہے نا، اساں آسماناں دے در کھلݨ دی آواز سݨی ہے۔ ماشاءاللہ۔ نزل جبرائیل و امرنی من ربی، جبریل آئے تے میکوں رب دا حکم سݨائے جو اللہ پیا آہدے، فلاں صحرا وچ مخلوق میں خالق کوں سݙیندی ہے، میں نہ بچاواں، اوکوں کون بچائیسی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہو نیزہ چا تے ونڄ انہاں ڈاکواں نال تیں کرݨی ہے لڑائی، میں انہاں کوں مارے تے تیݙی کیتی مدد۔ بندہ خدا، ما دعا بدعائک ہذا مکروب ولا محزون الا فرج اللہ ہمہ۔ جیڑھی دعا تیں منگی ہے، جیڑھا ہی پریشان منگسی، اللہ پریشانیاں دور کر چھوڑیسی۔ لٹا ہویا مال جو واپس ملس، پریشانی تے ٹینشن ختم ہو ڳئی۔ اے وت گھر دو نہیں ولا، او نہیں ٹر پئے شام والے پاسے۔ مال تجارت ویچ کے ڈھیر سارا نفع کما کے گھر آئے، سامان رکھیا، لباس بدلیا تے بارگاہ رسالت وچ پہنچے۔ یا رسول اللہ، کلھا سفر تے ڳیا ہم، ڈاکو پئے ڳئے ہن، انہاں لٹ گھدا، بندہ ہم میں کلھا، ٻیا میکوں سجھدا کجھ نہ۔ میں چار رکعتاں نماز پڑھی ہے تے ولا ایہا دعا منگی ہے۔ جلے دعا پیغمبر کوں سݨائی ہے، حضرت فرمائن، لقنک اللہ اسماءہ الحسنیٰ، جیڑھی تیں دعا منگی ہے، اے اسماء حسنیٰ ہن، جیڑھا منگے ایں رنگ نال خالق خالی نہیں ولیندا۔ الدعاء عند الکربات۔ حیدری۔ یا علی۔ جیڑھا بندہ مشکل ویلے رب کوں پکارے، مالک اوندی مدد ضرور کریندے۔ زیادہ دور نہ ونڄ، اللہ دا نبی ہے، ناں ابراہیم ہے تے خلیل ہے، ٻلدی ہوئی اڳ ہئی۔ اڳ اتنی گرم ہئی جو کان الطیر من مسیرۃ فرسخ یحترق، 5.5 کلومیٹر تک پرندے پر نہن مار سڳدے۔ زمانہ دشمن ہے تے ابراہیم کلھا ہے، نہ پسینہ آئے، نہ طبیعت گھبرا۔ انہاں رسی کتی ہے تے ابراہیم پیا ویندا ٻلدی ہوئی اڳ والے پاسے۔ کوئی زمین دی ایسی شے کوئی نہ ہئی جیڑھی رب نال مناجات کرݨ نہ لڳی ہووے۔ فرشتے آہدن، مالک تیݙا خلیل پیا ویندے۔ زمین آکھݨ لڳی، لیس علی ظہری احد یعبدک غیری۔ میݙا اللہ، ایہو ہکو بندہ ہے جیڑھا میݙی کنڈ تے تیکوں سجدے کریندے، اے نہ رہیا تیکوں کون جھکسی؟ جبریل آکھݨ لڳے، خلیلک فی النار، میݙا اللہ، تیݙا خلیل ٻلدی ہوئی اڳ والے پاسے پیا ویندے، آواز قدرت ہے جے اُٻالا تھیندا پئے، میں روکیا تے کوئی نہیں۔ جلے جبریل آئے، حضرت ابراہیم دی حالت کیڑھی ہے؟ اکھاں بند ہن تے ایہو کجھ ویندے پڑھدے ہن، یا اللہ، یا واحد، یا احد، یا صمد، یا من لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ جلے رب دی وحدانیت دیاں تسبیحاں ویندے پڑھدے ہن تے جبریل پر ماریا تے حضرت ابراہیم نگاہ کھول کے آہدن، کون ہے؟ نگاہ ہے۔ توجہ ہے میرے پاسے۔ کون ہے میرے امتحان اور عشق وچ فرق پاوݨ والا؟ انا جبریل، میں جبریل ہاں۔ کیویں آئیں؟ میں تیری مدد واسطے آیا ہاں۔ ابراہیم فرمیندن، اے ݙسا، آپوں آئیں یا رب بھیجیا ای؟ سبحان اللہ۔ جے آپوں آئیں تو میکوں تیری مدد دی لوڑ کوئی نہیں، جے رب بھیجیا ای تو وت میری مدد کر۔ اوں آکھے میں آیا تے آپ ہاں۔ حضرت فرمایا، توں ول ونڄ، میں سبحان اللہ، سبحان اللہ۔ قلنا یا نار کونی ٻردا۔ اللہ فرمایا، ٻلدی ہوئی اڳ ٹھنڈی ہو ونڄ، جیویں ابراہیم دا خالق میں ہاں، ایویں تیݙا خالق وی میں ہاں۔ سبحان اللہ۔ توجہ ہے میری پاسے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رب کول منگݨا کیویں ہے؟ او علی زین العابدین توں سکھ۔ نام علی ہے، لقب زین العابدین ہے۔ کعبے دے دامن نال تیرا تے میرا امام آیا کھڑے۔ ایہو کجھ کھڑا آہدے، الٰہی ہدأت العیون وغارت النجوم وسکنت الحرکات من الطیر فی الوقور والحیتان فی البحور۔ میݙا اللہ، رات ڈھل ڳئی ہے، ستارے غروب پئے تھیندن، پرندے گھونسلیاں چ سم ڳئن، مچھیاں دریاواں چ کھا۔ اغلقت الملوک ابوابہا، دنیا دے بادشاہاں دروازے بند کر چھوڑن، ہک توں کریم ہیں جیندا دروازہ ہݨ وی کھلا ہے۔ جیڑھا بندہ مصیبت ویلے دعا منگدا راہوے، اوندیاں مصیبتاں مالک ٹال چھوڑیندے، لیکن واسطہ انہاں دے ݙیوے جنہاں دے صدقے اللہ کائنات خلق فرمائی۔ دوسری چیز فرمایا، والشکر عند النعمۃ، اللہ نعمت ݙیوی تاں شکر ودھیندا۔ جیویں جیویں مالک نعمتاں ودھیندا آوے، اونویں اونویں توں شکر ودھیندا۔ روایت دے الفاظ ہن، کان فی بنی اسرائیل رجل صالح، بنی اسرائیل دا ہک نیک نوجوان ہئی، صوم و صلوۃ دا پابند ہئی، پر بندہ غریب ہئی۔ وکانت لہ امرأۃ صالحۃ، اے نیک نہ ہئی، ایندی بیوی بھی نیک سیرت ہئی۔ توجہ ہے میری پاسے؟ خدا دی فرمانبردار ہئی۔ ایں راتیں عالم خواب وچ ݙٹھے، کہیں بشارت ݙیوݨ والے ݙتی ہے بشارت، اللہ تیݙی زندگی دے دو حصے کیتن، ہک اچ بخت ہوسی، ٻئے اچ وقت ہوسی، ہک اچ پیسہ ہوسی، ٻئے اچ غربت ہوسی، ہک اچ تونگری ہوسی، ٻئے اچ ناداری۔ لیکن مالک دی مشیت ہے، اللہ پیا آہدے، تیݙی مرضی پہلے غریباں آلی کار گزار، تیݙی مرضی پہلے امیراں وانگ گزار۔ جئیں بشارت ݙتی ہے نا، اے ݙیکھ کے آہدے، میݙی بیوی بھی ایں غربت دی چکی اچ میݙے نال پئی ہے پسدی۔ میں کل اوندے نال صلاح کریساں تے وت ݙسیساں۔ او لڳا ڳئے تے ایندی نندر اکھڑی ہے۔ صبح تھئی ہے، ایں گھر والی کوں ݙسائے خواب۔ او ݙیکھ کے آہدی، اگر بشارت ولا خواب اچ ملی نا، اختر اول، آوݨ آلے کوں آکھیں، اللہ کوں آکھ، ساکوں پہلے امیر بݨاوے۔ تعجل العافیۃ لعل اللہ سیرحمنا ویتم لنا النعمۃ۔ توں آکھ جو اللہ ساکوں پہلے امیر بݨاوے، تے میکوں یقین ہے او رب بڑا کریم ہے، او وݙا رحیم ہے۔ اے جو وت آدھی رات ستے تے وت آئی اے بشارت، او ݙیکھ کے پچھدے، اے ݙسا کوئی صلاح کیتی ہاوی؟ اخترنا الاول، اے ݙیکھ کے آہدے رب کوں آکھ، ساݙی پہلی جیڑھی ادھی زندگی ہے، او امیراں آلی ہووے۔ او بشیر بشارت ݙیندا لڳا ڳئے، ݙینہہ تھئے، اے بندہ نکما نہ ہا، ایں وقت کوئی کاروبار شروع کیتے۔ اقبلت الدنیا من کل وجہ، اے کاروبار کریندا ہے تے اللہ رزق دے دروازے کھلیندا ہے۔ بہانے بݨدے ڳئے۔ اقبلت الدنیا من کل وجہ، ہر پاسوں دنیا آوݨ لڳی ہے۔ بیوی ہا سمجھدار، او ݙیکھ کے آہدی ہے، پیسہ رہݨا تاں کوئی نہیں۔ ادھی زندگی اساں گزارݨی امیری، وت آوݨی ہے غربت۔ لہذا عشیرتک و اخوانک فہابہم و برہم، تیݙا فلاݨا رشتہ دار بیمار ہے، اوندے کول علاج دے پیسے کوئی نہیں، کجھ چا کے اوکوں ݙتی آ۔ تیݙا فلاں ہمسایہ، اوندیاں ٻچیاں جوان ہن، حق پی دے کرݨ واسطے سکدے، ساݙے کول دولت رہݨی تاں کوئی نہیں، کجھ اوندے نال ونڈی آ۔ او ݙسیندی آئی ہے تے اے مخلوق خدا کوں کھویندا ہے۔ وت اے جیڑھے بخت آلے ݙینہہ ہن نا، اے بڑے جلدی نال گزردن۔ بخت آلے دن، صحت آلے دن، صحت آلیاں راتاں وݙیاں جلدی گزردین۔ غربت غربت دے ݙینہہ اوکھے گزردن، بیماری دی رات اوکھی گزردی ہے۔ بندہ صحت مند ہووے نا، سرہاݨے تے سر رکھے تے وت آئی اذان تے بندہ آہدے اتنی لمبی رات کتنی جلدی گزر ڳئی ہے۔ لیکن اللہ نہ کرے سر اچ درد ہووے، طبیعت اچ بے چینی ہووے، بھرا سم ویندن، اولاد سم ویندی ہے۔ اے جیڑھا بے چین ہوندے، ایکوں نندر نہیں آندی۔ ہݨ ایکوں پتہ لڳدا ہے جو بیماری دے لمحے کیویں اوکھے گزردے ہن۔ توجہ ہے نا میرے پاسے؟ بیوی ݙسیندی ہے، اے راہ خدا اچ خرچ کریندا ہے۔ جیلے بخت دے ݙینہہ مکن تے بخت دی آئی آخری رات، اے جو وت ستے، اوہو بشارت ݙیوݨ آلا عالم خواب اچ آئے تے اوں ݙتی اے مبارک۔ تئیں جیڑھے رنگ نال زندگی گزاری اے تے پیسہ مخلوق خدا تے خرچ کیتے، اللہ کوں تیݙی عادت پسند آ ڳئی۔ قد شکر لک، اللہ کوں تیݙا اے انداز ہے پسند۔ مالک تیݙے او آخری غربت آلے ݙینہہ امارت اچ بدل چھوڑے۔ سبحان اللہ۔ کہیں پچھیا، یا علی، کوئی ایہو جیہاں بندہ نہیں جیڑھا تہاݙے در توں خالی ڳیا ہووے۔ مولا، راز کیا ہے؟ نہج البلاغہ، علی امیر المومنین فرمیندن، من ایقن بالخلف جاد بالعطیہ، جیکوں ملݨ دا یقین ہووے نا، او خرچ کرݨ تے دیر نہیں کریندا۔ میݙا یقین ہے، میں جتنا ݙیواں، رب زیادہ ݙے چھوڑیندے۔ جیڑھے میرے پاسے، علی دے منݨ آلے بخیل نہیں ہوندے، سخی ہوندن۔ علی دے منݨ آلے ناراض تاں نہیں پئے تھیندے، بے نماز نہیں ہوندے، نمازی ہوندن۔ علی دی نماز نال محبت کتنی ہئی۔ جنگ صفین آئی، علی دے ہتھ اچ ذوالفقار ہئی، ݙیکھݨ آلا عبداللہ ابن عباس ہئی۔ ݙیکھیا تے کان متشاغلا بالحرب والقتال، علی دے ہتھ اچ ہئی ذوالفقار، وہو ما بین ذلک صفین۔ آہدے میں ݙٹھے علی دے سڄے دشمن ہن، کھٻے دشمن ہن، مولا دی تلوار پئی ہئی چلدی۔ یرقب الشمس، میں ݙٹھے علی ولا ولا آسمان آلے پاسے ݙیہدے۔ عبداللہ ابن عباس گھوڑا مولا دے گھوڑے نال آ رلائے تے ݙیکھیا تے یا امیر المومنین، ما ہذا الفعل؟ مولا، میں پچھ سڳداں، تہاݙے کول تاں وݙا بہادر کوئی نہیں، ذوالفقار کول وݙی تلوار کوئی نہیں، انہاں کول وݙا دین دا دشمن کوئی نہیں۔ مولا، تساں پئے کریندے ہو راہ خدا اچ جہاد۔ یا امیر المومنین، ما ہذا الفعل؟ مولا، آسمان دو کیوں ݙیہدے ہو؟ فرمایا، انظر الی الزوال۔ ابن عباس، میں ݙیہداں جو ݙینہہ ڈھلدا کیرلے ہے۔ مولا، ݙینہہ جو ڈھلسی ول کیا کریسو؟ اصلی الصلاۃ۔ فرمایا، میں تلوار نیام اچ پیساں تے نماز پڑھساں۔ مولا، اے ویلے ہی نماز دا؟ فرمایا، ابن عباس، تیکوں پتہ جو نہیں، انما نقاتلہم علی الصلاۃ، میں علی تلوار چلیندے ہی نماز واسطے وداں۔ جݙاں موسیٰ کوں ملی ہے نا، کھل کے ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ جݙاں موسیٰ کوں اللہ فرمایا نا جو میں ہݨ تیکوں اپݨا کلیم بݨائے، اقم الصلاۃ لذکری۔ اللہ فرمایا، میݙے ذکر دا بہترین طریقہ نماز ہے۔ نماز کول وݙی عبادت کوئی نہیں، تے نماز دے بعد وݙی عبادت ہے پریشان مومن کوں خوش کر چھوڑنا۔ افضل العبادت بعد الصلاۃ ادخال السرور فی قلب مومن۔ معصوم فرمیندے، نماز دے بعد وݙی عبادت ہے کہیں پریشان مومن کوں خوش کر چھوڑنا۔ جیندا اٹا کوئی نہیں، اوکوں تھیلی گھنا ݙے۔ توجہ ہے نا میرے پاسے؟ جیندیاں ٻچیاں ہن تے پیسہ کوئی نہیں، اوندی توں مدد کر چھوڑ۔ رزق خرچ کرݨ نال کھٹدا نہیں، رزق خرچ کرݨ نال ودھدا ہے۔ فرمیندن، انفق وایقن بالخلف من اللہ۔ پنجواں لعل ولایت فرمیندے، جݙاں راہ خدا اچ خرچ کریں نا، وت یقین کر، توں جتنا ݙیسیں، اللہ اتھوں زیادہ ݙیسی۔ فرمیندے، ما من عبد او امۃ لم ینفقا فیما یرضی اللہ۔ بہت سارے لوگ ہن جنہاں اتھاں نہیں لایا جتھاں لاوݨ تے رب راضی ہا، اتھاں نہیں لایا۔ جتھاں لاوݨ تے رب راضی ہا۔ مولا وت کیا ہویا؟ فرمایا، وانفق اضعافا فیما یسخط اللہ، وت اتھاں لا کھڑن جتھاں لاوݨ تے رب راضی کوئے نہ۔ جنہاں مسجد تے نہیں لایا، انہاں دا تھاݨے تے لڳ ڳئے۔ توجہ ہے نا میرے پاسے؟ جنہاں بیمار دی مدد نہیں کیتی، وت انہاں دا تماشائیاں تے لڳ ڳئے۔ بس کوشش کر، اللہ دا ݙتا ہویا رزق اللہ دی راہ چ لیندا، توں لیندا، او ودھیندا۔ دو چیزاں ہو ڳئیاں، مصیبت لے دعا، نعمت لے شکر۔ تیسرا کم معصوم فرمیندن، والاستغفار عند الذنوب۔ اگر نافرمانی کر ٻاہویں، پریشان نہ ہو، او علی کل شیء قدیر رحیم ہے۔ لا تقنطوا من رحمۃ اللہ، اللہ آہدے مخلوق نال میݙا جھیڑا کوئی نہیں، توں محتاج ہیں، میں بے نیاز ہاں، توں مخلوق ہیں، میں خالق ہاں، توں بݨݨ والا ہیں، میں بݨاوݨ والا ہاں۔ میݙے نال جنگ تے جھیڑا نہ کر، جے گناہ کر کھڑے توں توبہ چا کر تے میں خالق بخش چھوڑیساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ والاستغفار عند الذنوب، فرمایا جے نافرمانی ہو ونڄی نا، وت استغفار کر۔ اس قبلہ صاحب تشریف گھن آئن، قبلہ صاحب دی صحت سلامتی، درازی عمر واسطے خلوص آلی صلوات چا۔ صل علی محمد۔ اوکے۔ میکوں قبلہ ہوراں دا انتظار ہے۔ مالک کون مکان انہاں کوں چشم بد توں محفوظ فرماوے۔ مالک کون مکان اساں ساریاں کوں مشن حسین دی خدمت دی توفیق عطا فرماوے۔ اے دین سوکھا نہیں بچہ، ایں دین تے ڈھیر سارا خرچہ تھئے۔ کتھ مدینہ، کتھ کربلا۔ غربت دے بدل ترٹن کربلا۔ کوئی ایہو جیہاں ظلم نہیں جیڑھا کربلا نہ تھیا ہووے۔ ماواں دے سامݨے پتراں کوں ماریا نے، پتراں دے ݙیہدے ماواں کوں ماریا نے۔ ݙو بیبیاں وݙی عزت دیاں مالک ہن۔ ہک نبی دی دھی ہئی، ہک علی دی دھی ہئی۔ ہن ݙوہیں زخمی، کیݙی عزت دیاں مالک ہن۔ تاریخ آہدی ہے، چھوٹا سن ہئی عالیہ دا۔ آکھیا، بابا، میݙا دل آہدے جو میں نانے دی قبر دی زیارت کوں ونڄاں۔ کلما ارادت الخروج لزیارۃ جدھا، زیارت قبر جدھا، جݙاں نانے دی قبر تے ونڄن ہا نا، تخرج لیلا، وت رات دے پردیاں چ ویندی ہا۔ حالت کیڑھی ہوندی ہئی؟ والحسن عن یمینھا والحسین عن شمالھا، علی امامھا۔ حالت کیڑھی ہووے ہا؟ سڄوں حسن ہووے ہا تے کھٻوں حسین ہووے ہا۔ اٻاہلے قدم علی چیندا ہا۔ جیلے قبر نبی نیڑے آوے ہا تے رات دا ویلا ہوندا ہئی تے چراغ ٻلدے پئے ہوندے ہن۔ اخمد ضوء القندیل، روایت آہدی علی ٻلدے ہوئے چراغ بجھا ݙیندا ہا۔ ہک ݙینہہ پچھے حسن، بابا ایں کیوں کریندے ہو؟ رنۂ کائنات دا امیر۔ فرمایا، اخشی ان ینظر احد الی شخص اختک زینب۔ حسین، میکوں دھیاں دا برقع ٻہوں پیارا ہے۔ میں نہیں چاہندا جو میݙیاں دھیاں دے قد دے اتے کہیں غیر محرم دی نگاہ پئے ونڄے۔ پوری زندگی علی عالیہ دی عزت ݙسائی ہے اور پوری زندگی نبی زہرا دی عظمت ݙسائی ہے۔ جݙاں آوے ہا نا بابے کوں ملݨ، قام الیھا، نبی کئی قدم ٹر کے دھی دا استقبال کریندا۔ قبل بین عینیھا، روایت آہدی ہے پیغمبر پیشانی چمدا ہا، وبین یدیھا، دھی دے ہتھ چمے ہا۔ ہݨ کوئی روایت نہیں ݙسیندی جو پیشانی چمݨ دی وجہ کیڑھی ہئی، نبی ہتھ کیوں چمدا ہا۔ پتہ 2 ربیع الاول کوں لڳے، جݙاں مسلمان لکڑیاں چا کے زہرا دے دروازے تے آئے۔ دعا منگیں، شالا کوئی دھی پیو دی قبر تے روندی نہ آوے۔ رووݨ آلی بتول آئی تے قبر نبی دی آئی، کہیں عام بابے دی دھی ناہی، نبیاں دے سلطان دی دھی آئی۔ حالت کیڑھی آئی؟ پیشانی تے پٹی ٻدھی ہوئی آئی، ٻیا ہتھ پاسے تے آئی، ٹردی ٹردی تے نبی دی قبر تے آ ٻیٹھی ہے۔ ویݨ کر کے آہدی ہے، قل للمغیب تاتبعک الثریا، میݙا مٹیاں چ سم ونڄݨ آلا بابا، دھی لٹی ڳئی آئی۔ أجركم على الله، میں زیادہ نہیں پڑھنا، قبلہ کوں نہیں بھاوݨا چاہندا۔ قل للمغیب تاتبعک الثریا، میݙا مٹیاں چ سم ونڄݨ آلا بابا، إن كنت تسمع صرختي وندائي، سݨدیں تیݙے بعد میکوں لٹ پئے ڳئی ہے۔ صبت علي مصائب لو أنها صبت على الأيام صرنا لياليها۔ بابا، دھی کیڑھی کیڑھی غربت سݨاوی، جیڑھیاں مصیبتاں میݙے اتے آئن، ݙینہاں تے آون ہا، کالیاں راتاں بݨ ونڄن ہا۔ لا خير بعدك في الحياة، بابا تیݙے بعد وسݨ دیاں رتاں مک ڳئین۔ کیوں زہرا؟ بابا تیݙیاں اکھاں بند ہوئن، امت دیاں اکھاں کھل ڳئین۔ او شریفا، او دھیاں دے پیو توں پردے تاں نہیں ہوندے، آئی جو ہے وت کیڑھا حال سݨائیس۔ آہدی ہے بابا، جیڑھے دروازے تے توں آیت تطہیر پڑھدا ہاویں، أتوا بالحطب الجزل، مسلمان لکڑیاں چا گھن آئن۔ بابا لکڑیاں نہ ہن، أتوا بالنار، میں منتاں کریندی رہی ہاں، انہاں اڳ لا چھوڑی۔ أجركم على الله، بابا جیلے میݙے دروازے کوں اڳ لئی اے، ووقفت بأوذادة الباب، میں ٹردی ٹردی دروازے دی اوٹ نال ونڄ کھڑی ہاں تے ہولے ہولے منتاں کریندی رہی ہاں۔ نشدتهم بالله وأبي، اے مجرم دا گھر نہیں، علی دا گھر ہے۔ يكفوا عنا، حیا کرو، میں تہاݙے نبی دی دھی ہاں، واپس ول ونڄو۔ آہدی ہے بابا، او دھمکیاں ݙیندے رہن، میں منتاں کریندی رہی ہاں۔ ركل الباب برجله، جیلے ڈھیر سارا دروازہ جل ڳئے، آوݨ آلے ٹھوکر ماری اے۔ سقطت لوجهي، بابا میں منہ دے بھار جھݨ ڳئی ہاں، اتوں ٻلدا ہویا دروازہ آ ڳئے۔ آپ ݙسا، والنار تسعر، ٻلدی ہوئی اڳ آئی، میں تیݙی دھی زہرا ہم۔ أجركم على الله، تساں سارے ڄاݨدے ہو، علی دے گھر دو ایہو ہکو راہ ویندا، دروازہ جھڑا ہویا، تلے زہرا آئی، اتوں ٻلدا ہویا دروازہ، سیدو میکوں معاف کرائے، اتوں مسلمان گزردے۔ أجركم على الله، آہدی بابا، میݙا محسن مار چھوڑا نے۔ ہک ایہو جیہاں ویلا ہے، میکوں پاسے دا درد بھل ڳئے، ٻچڑا کیڑھا ویلا؟ آہدی ہے بابا، جیلے علی دے ڳل اچ میں رسیاں ݙٹھیاں ن، میں ہولے ہولے اٹھی ہاں، علی دے دامن اچ ہتھ پائے۔ آوݨ آلا کوئی ایݙا سنگ دل ہا، أخذ السوط من قنفذ۔ بابا ایں نوکر توں تازیانہ گھدے چا، میں جیڑھے ہتھ نال علی دا دامن نپیندی ہم، اے تازیانے مریندا ولا ݙیکھ، میں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ۔ أجركم على الله، بابا میں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ بابا تیݙے کول کیڑھا کیڑھا ݙکھ لکاواں، صرف تازیانہ نہ، ضربني بيده، آوݨ آلے میکوں تماچا ہی مارا ہے۔ انتثرت قرطي من أذني، بابا میݙے گوشوارے ترٹ کے زمین تے ونڄ پئے۔ أجركم على الله، جئیں تماچا مارا ہئی، اے ول فخر کریندا ہئی۔ آہدے فصفقت، جی میکوں کوئی جلدی نہیں، اے ول فخر کریندا ہئی تے سنگتیاں کوں ݙسیندا ہئی۔ آہدا صفقت صفقة من ظاہر الخمار، میں بتول کوں ایہو جیہاں تماچا مارے، سمعت أنينها، میں چیخاں دی آواز سݨی آ۔ أجركم على الله، بابا تیݙے بعد میݙی اوکھی ودی نبھدی ہے۔ بابا میکوں گھر اچ مونجھ آندی ہے، میکوں سڑا ہویا دروازہ نظردا ہے، روندے ہوئے حسنین نظردن۔ زرت قبرك، میں اوکھی ٹردی ہاں، ہولے ہولے ٹر کے تیݙی قبر تے آ ٻہندی ہاں۔ ما لي أراك مجاوبا، جواب جواب کیوں نہ ݙیندا؟ زہرا چوکھا جی۔